شیخ سعدی ءِ حکایتے، شیخ سعدی گوشی بادشاہے ہستا، گوشی ہستا یک غلامے۔ گوشی وتی غلام بے راہ دوستا، ہر جاگہ کہ سفرے کتگا وتی غلامے ہمبراہ کو برتے گوں۔ گڑا یک رندے دریائی سفری ءَ در اتک۔ غلام ءَ چد و پیش دریائی سفر نہ کتگا، ہردے کہ بوجی ءَ سوار بیتا و بوجی کہ رہدگ بو، غلام ءَ کوکار و سلوات و گریوگ شروع کو۔ غلام ءَ کسے گریوگ کار شروع کو، سجے بوجی ءِ بادشاہ ءِ رعیت و ایندگہ مردم کہ ہرچی بادشاہ ءِ ہمبرتاں درو پریشان اَں کہ اے بوجی توکا غلام ترسا چچ واسطہ، مطلب کہ بادشاہی غلامے و آئی ءَ آپی کرا کسے ترسگا ایں۔ گڑا غلام ءَ کسے کوکار شروع کو، اللہ من مراں، اے منی آخری سفر بی، من چش باں، من آئے باں، بگر بدار۔ گڑا اے کوکار کوکارا بادشاہ بی تنگ ات، بلے دگہ کی بیتیں بادشاہ سر قلم کو، بلے چونکہ بادشاہ دوستیگیں غلامی ءَ، پمشکا بادشاہ ءَ اشی سرا دگہ زیادہیں زور نہ دا۔ گڑا ہمے بوجی تا دگہ مردے کسے نندوکا گوشتی، واجہیں بادشاہ، من تی غلاما کستیں اے ترسا کشت کناں، اشی ءَ شریں کستیں راہی ءَ آرت کت کناں۔ گوشتی، دیر مدار، جلدی بکن، اشی ءَ منا ننگے داتا، منی دوستی ئیں غلامے۔ چے کنے؟ گوشتی، واجہ آ منی کاریں۔ جانشوان گوشتی، چستی کنے دریا دور دیتے۔ شاں چست کو واجہ آپ توکا دور دا، دور دا، نی مرد کجیں رو آپ چیرا، کئے برزا، آپ پونز و دماغ و گوش ہر نیمگا شتگاں، مرد نی تستا۔ یکدم رو آپا چیرا کئے، مخلوق بھی حیرانی، مرد و بڈگیں، ترس و بیم توکائیں۔ گڑا بگر و بدار اینگو آنگو مردار واجہ گوشتی، نی چارتے مرد نی انچو تستا، نی شنال امانے آپ چیرا مرو۔ گوشتی، بگرتی۔ شاں بانزلاں کوان گیو مردے کسیں دستان گے چست کو کسیں آؤ بوجی تا، بوجی تا۔ غلام ہاموشیں یکدم پشتا گران بو، بوجی کسیں پشتا نشت۔ بوجی پشتا ہردے کہ نشت، ہاموش بی ترہت۔ گڑا بادشاہ ہمے مردار جست کو، مرد، اے چون بیت؟ یک بیمناکیں، ترسناکیں کستیں مردے کہ آپ کرا سک بیم توکا ہے، ترس توکا ہے، چون شر بی؟ گوشتی، واجہیں بادشاہ، تئی اے غلاما چد و پیش سکی و سوری ندیستا، ہر وقتا کسی راحتانی توکا بیتا۔ آ ہردے کہ دریائی سفر اتکا، اشی دلاں زندگی ءِ مشکل تریں سفر ہمے دریائی سفریں، ہمے بوجی سوار بیگیں کہ چد و پیش اشیا اے وڑیں کستیں تکلیف و اے وڑیں کستیں تکانسری کستیں ندیستا۔ پمشکا کسے اشی سما کتا کہ اشی واسطہ گران بوتا۔ بلے ہردے کہ من اشی را چست کتا و ہمے آپ توکا کسے دور داتا، ہمے دور دئیگا گوں اے ہردے کہ زندگی و مرگ میانا بوتا، اشی چمانی دیما کسے درائیں چیز کہ گردش کنگا بوتگاں، درائیں اشیا کسے درائیں چیز شتر لگتگاں بنسبت اے ساعتا، یعنی اے ساعت اشی زندگی گران ترین ساعت بیتا۔ پمشکا ہما انسان کہ آئیا وتی زندگی توکا مشکل نہ دیتا، آئیا وتی زندگی توکا کسے تکلیف نہ دیتا، آئی دلاں کسانیں کسے چیزے سک مزنیں۔ انسانی چکارا ہر وقتا تکلیف، ہر وقتا درد و دور، ہر وقتا مصیبت کہ استیں تیار کننتے و مضبوط کننتے۔ سلامت باتے۔